أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەل-ئەللامە ئەل-ئىمامۇل مۇفەسسىر جالالۇددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللاھ يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ، ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ كالامىدىكى سۈرە بەقەرەنىڭ 178-ئايىتىگە كېلىپ توختىغان ئىدۇق. بۈگۈن مۇشۇ ئايەتتىن باشلايمىز. ئاللاھ ئەززە ۋە جەللە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى، فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان، ذلك تخفيف من ربكم ورحمة، فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. ئەمدى ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ئەي ئىمان ئېيتقانلار! سىلەرگە ئۆلتۈرۈلگۈچىلەر توغرىسىدا قىساس ئېلىش پەرز قىلىندى. الحر بالحر، ئازاد ئازادنىڭ بەدىلىگە، قۇل قۇلنىڭ بەدىلىگە، ئايال ئايالنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ. فمن عفي له من أخيه شيء، كىمكى ئۇنىڭغا ئۇنىڭ قېرىندىشىنىڭ، يەنى ئۇنىڭ ئۆلتۈرۈلگەن قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر شەيئى ئۇنىڭ ئۈچۈن ئەپۇ قىلىنسا، ئەپۇ قىلغۇچىنىڭ ئۈستىگىدۇر، ئەپۇ قىلغۇچىغا، ئەپۇ قىلغۇچى قاتىلنىڭ ئۈستىدىكى دىيىتىنى مەرۇپ بىلەن، ياخشىلىق بىلەن ئىزدىشى لازىم. ياخشىلىق بىلەن تەلەپ قىلىشى لازىم. وأداء إليه بإحسان، ۋە قاتىلمۇ مەقتۇلنىڭ ۋەلىسىغا ئۇ دىيەتنى چىرايلىقچە ئادا قىلىشى لازىم. ئۇزۇنغا سۆرىۋەتمەستىن، كەم بەرمەستىن. ذلك تخفيف من ربكم ورحمة. ئەنە شۇ يۇقىرىقى بۇ ھۆكۈم سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولغان بىر يەڭگىللىتىشتۇر ۋە رەھمەتتۇر. فمن اعتدى بعد ذلك، كىمكى قىساستىن ئەپۇ قىلىپ، دىيەتكە كېلىشىپ بولغاندىن كېيىن تاجاۋۇز قىلسا، يەنى قاتىلنى ئۆلتۈرۈۋەتسە ياكى ئۇنىڭغا زىيان زەخمەت يەتكۈزسە، فله عذاب أليم. شۇ ئەھدىنى بۇزغۇچى ئۈچۈن، تاجاۋۇز قىلغۇچى ئۈچۈن قاقشاتقۇچ ئازاب باردۇر. ئەمدى بىز بۇ ئايەت كەرىمىنىڭكى چۈشۈش سەۋەبىنى ئالدى بىلەن ئوقۇپ ئۆتەيلى. خوش، بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبىدە مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابىن نۇزۇل ناملىق كىتابىدا دەيدۇكى، 178-، ئاللا تائالانىڭ سۈرە بەقەرىنىڭ 178-ئايىتىدىكى يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص دېگەن قەۋلىنىڭ چۈشۈش سەۋەبى دەيدۇ. ئىبن ئەبى ھاتەم سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ مۇنداق چىقارغان. سەئىد ئىبن جۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: إن حيين من العرب، ئەرەبتىن ئىككى قەبىلە، ئىككى كەنتتە دېگەن گەپ، يەنى ئىككى قەبىلە جاھىلىيەت ۋاقتىدا، يەنى ئىسلام، مەدىنەتۇل مۇنەۋۋەرىگە ئىسلام كېلىشتىن ئازغىنە بۇرۇن جاھىلىيەت دەۋرىدە قاتتىق ئۇرۇشۇپ قالغان ئىدى. وكان بينهم قتل وجراحات. ئۇلارنىڭ ئارىسىدا ئادەم ئۆلتۈرۈش ۋە يارىلاندۇرۇش يۈز بەرگەن ئىدى. ھەتتا ئۇلاردىن نۇرغۇنلىغان قۇللار ۋە ئاياللارمۇ ئۆلتۈرۈلگەن ئىدى. ئۇلار بەزىسى بەزىسىدىن تېخى قىساس ئەپ بولالمىغان ئىدى. دىيەتتە تۆلەملەرنى ئەپ بولالمىغان ئىدى. ھەتتا شۇنداق ھالەتتە تۇرۇپ ئۇلار مۇسۇلمان بولدى مەدىنىدە. فكان، بۇ ئىككى قەبىلىنىڭ بىرى يەنە بىرىگە مۇشۇ سان ساناقلار ۋە ماللار ھەققىدە بىر-بىرىگە تىل ئۇزارتىشاتتى. شۇڭا ئۇلار قەسەم ئىچىشتى. تاكى يەنە قارشى قەبىلىدىن، يەنى بىزدىن ئۆلتۈرۈلگەن بىر قۇلنىڭ بەدىلىگە قارشى قەبىلىدىن بىر ئازاد ئۆلتۈرۈلمىگۈچە، بىزدىن ئۆلتۈرۈلگەن ئايالنىڭ بەدىلىگە قارشى قەبىلىدىن ئەر ئۆلتۈرۈلمىگۈچە بىز رازى بولمايمىز دەپ شۇنداق قەسەم ئىچىشتى. شۇ ۋاقتىدا مۇشۇلار ھەققىدە الحر بالحر، ئازادقا ئازاد، قۇلغا قۇل، ئايالغا ئايال دېگەن مۇشۇ ئايەت نازىل بولدى. بىز ئەمدى ئايەت كەرىمىنىڭكى چۈشۈش سەۋەبىنى بىر قۇر ئاڭلاپ چىقتۇق. ئايەت كەرىمىنىڭكى چۈشۈش سەۋەبىنىڭمۇ ئاجايىپ ئايەتلەرنى چۈشىنىشتىكى رولى ئىنتايىن چوڭقۇر. رولى ئىنتايىن چوڭقۇر. مانا، شۇ ئايەت كەرىمىنىڭكى چۈشۈش سەۋەبلىرىگە قارايدىغان بولساق، بۇ ئايەتلەرنى چۈشىنىشىمىزگىمۇ ئىنتايىن پايدىلىق بار. ئەمدى قانداق پايدىسى بارلىقىنى ھازىر تۆۋەندە ئاڭلايمىز. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، يا أيها الذين آمنوا كتب دېگەن. ئەي ئىمان ئېيتقانلار، يەنى ئەي مۆمىنلار، كتب عليكم القصاص دېگەن سىلەرگە قىساس يېزىلدى دېگىنى، يەنى سىلەرگە قىساس، كتب دېگەن فرض، قىساس پەرز قىلىندى دېگەن بولدى. عليكم القصاص، سىلەرگە قىساس پەرز قىلىندى دېدى. قىساس دېگەن نېمە دېسە، قىساسنى مۇماسەلە دەۋاتىدۇ. يەنى ئوخشىشىنى قىلىش. ئوخشىشىغا ئوخشىشىنى قىلىش. يەنى بۇ ئوخشىشىغا ئوخشىشىنى قىلىش دېگەن ئىككى جەھەتتىن بولىدۇ. بىرى سۈپەت جەھەتتىن، يەنە بىرى ئىش ھەرىكەت جەھەتتىن. يەنى قۇلغا قۇلنى، ئازادقا ئازادنى، ئايالغا ئايالنى. ماۋۇ ئوخشىشىنى ئوخشىشىغا، سۈپەت جەھەتتىن. ئىش ھەرىكەت جەھەتتىن دېگەن بولسا، ئۆلتۈرگەن بولسا ئۆلتۈرۈش، چىشىنى تۆككەن بولسا چىشىنى تۆكۈش، كۆزىنى قويۇۋەتكەن بولسا كۆزىنى قويۇۋېتىش، قۇلىقىنى كېسىۋەتكەن بولسا قۇلىقىنى كېسىۋېتىش. دېگەن، دېمەك، ماۋۇچۇ ئىش ھەرىكەت جەھەتتىن ئوخشاش قىلىش دېگەن گەپ. يەنى سۈپەت ۋە ئىش ھەرىكەت جەھەتتىن ئوخشىشىغا ئوخشىشىنى قىلىش دېگەن دەپ ئاتىلىدۇ. قىساس دەپ ئاتىلىدۇ دەيدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. قىساس دېگەن ئەسلى، مەسىلەن، قىسسىچىنىمۇ قاسساس دەپ قويدى، قاسساس، قىسسە، ھېكايە سۆزلەپ بېرىدىغان. ئەسلى قاسساس دېگەن گەپ، ئەسلى قاسسا يەقۇسسۇ، ئىقتەسسا دېگەن گەپ. بىر نەرسىنىڭ ئىزىدىن ماڭسا، بىر نەرسە ئالدىدىن ماڭسا، شۇنىڭ ئىزىدىن، ئىزمۇ ئىز ماڭغاننى نېمە دەيدۇ؟ قاساس دەيدۇ. ئاشۇ نېمىدىمۇ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىمۇ، سۈرە كەھپىدە. قاساسا، قاساسا دەپ چىقىدۇ، قاساسا. قاساسا دېگىنى، يەنى ئاشۇ ئىزىچە قايتتى. مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئۇلار بېلىقىنى ئۇنتۇپ قېلىپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ يىگىتى ئۆتەپ كەتتى، بەلگىلەنگەن رايوندىن ئۆتەپ كەتكەندىن كېيىن ئۇلار چارچاپ كېتىپ، بىزگە بىر ھارۋىق يېتىپ قالدى دېگەندىن كېيىن، بېلىقنى ئەكەلگىن، بېلىقنى ئەكەل دېگەندە، يىگىتى بېلىقنى ئۇنتۇپ قاپ كەپتىمەن دېگەندىن كېيىن، ئاندىن ئاشۇ چاغدا بۇلار يەنە ئىزىچە، شەي، قاساسا دېگەن گەپ، ئىزىچە قايتتى. كەلگەن يېرىچە، نېمىگە؟ كەلگەن يېرىگە قايتتى. دېگەن يەردە قاساسا، سەن ئىزىچە، كەلگەن يېرىگىچە، بۇ ئىزنى بويلاپ قايتتى دېگەن گەپ. ئەمدى قىساس دېگەنمۇ يەنى ئىزنى بويلاپ قىلىش. ئاشۇ قانداق قىلغان بولسا، شۇنداق قىلىش. قانغا قان، جانغا جان دېگەن گەپ، قىساس دېگەن مەنىسى. ئەمدى فىل قەتلە دەۋاتىدۇ. فىل قەتلە دېگىنى، قەتلە دېگەن قەتىلۇننىڭ كۆپلۈك شەكلى. قەتىل دېگەن سىفە مۇشەببەھە. قەتىلۇن سىفە مۇشەببەھە بەزىدە فەئىلۇن ۋەزنىدە، بەزىدە ئىسمى فائىل مەنىسىدە كېلىدۇ، بەزىدە ئىسىم مەفئۇل مەنىسىدە كېلىدۇ. بۇ يەردە فىل قەتلە دېگەن نېمە؟ قەتىل، مەقتۇل مەنىسىدە، يەنى ئۆلتۈرۈلگەن كىشى، ئۆلتۈرۈلگۈچى دېگەن مەنىدە. قەتلە كۆپچىلىك، يەنى ئۆلتۈرۈلگەن كىشىلەر ھەققىدە ئوخشىشىغا ئوخشىشىنى قىلىش نېمە قىلىندى؟ پەرز قىلىندى. نېمە؟ ۋەسفەن ۋە فىئلەن دېگەن سۈپەت جەھەتتىن ۋە پېئىل جەھەتتىن دەۋاتىدۇ. يەنى ئۆلتۈرۈلگۈچىنىڭكى، ئۆلتۈرۈلگۈچى بىلەن ئۆلتۈرۈلگۈچىنىڭ سۈپىتىگە قارايمىز. ئازادقا ئازاد، قۇلغا قۇل، ئايالغا ئايال. ئەگەر قىلىچ فېئلەن دېگەن ئىش ھەرىكەت جەھەتتىن دېگىنى، پېئىل جەھەتتىن قارايمىز. قىلىچ ئۆتكەن بولسا قىلىچنى ئۆلتۈرىمىز، نەيزە سەنجىپ ئۆتكەن بولسا نەيزە سەنجىپ، قانداق ئۆتكەن بولسا شۇنداق ئۆلتۈرىدىغان گەپ، يەنى قازا خانىم. پېئىل جەھەتتىن دېگىنى. ئەمدى الحر يقتل بالحر. ئازاد ئازادنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ. ولا يقتل بالعبد. ئازاد قۇلنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلمەيدۇ، دەۋاتىدۇ. ئەمدى ماۋۇ مۇسەننىپ رەھىمەھۇللا مەزھىپى نېمە مەزھەپتە؟ ئىمام شافىئىنىڭ مەزھىپىدە بولغاچقا، بۇ يەردە قۇلنىڭ بەدىلىگە، قۇلنىڭ، نېمە، ئازادنىڭ بەدىلىگە، ھېلىقى، قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دەۋاتىدۇ. ئەمەلىيەتتە ھەنەفىي مەزھىپىدە قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دەيدۇ. بۇ مەسىلە نەدىن چىققان دېسە، بۇ ئۇسۇل فىقھى يانىدا قايتىپ بارىدۇ. ئەمدى ئىمام شافىئى بۇ يەردە ئازاد ئازادقا ئۆلتۈرۈلىدۇ، يەنى ئازادنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن مەفھۇمۇل مۇخالەفە دېگەن بىر ئۇقۇمنى چىقىرىدۇ. مەفھۇمۇل مۇخالەفە دېگەن، يەنى ئازادقا ئازاد ئۆلتۈرۈلىدۇ، ئازادنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن نېمە گەپ چىقىدۇ؟ ئازادنىڭ بەدىلىگە قۇل، نېمە؟ قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئازادنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ چىقىدۇ، دەپ شۇ يەردە ولا يقتل بالعبد دېگەن قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دەپ مەفھۇمۇل مۇخالىپەتىن، مۇشۇ ئايەتتىن مەفھۇمۇل مۇخالىپىسىدىن ما ھۆكۈم چىقتى. ئەگەر ئازادتىن بىرسى قۇلدىن بىرىنى ئۆلتۈرۈۋەتسە، ئۇ ئازاد ئۇ قۇلنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن مۇشۇ ھۆكۈمنى چىقارغان. ئەمدى بىزنىڭ ھەنەفىي، يەنى شافىئىي مەزھىپىدە مەفھۇمۇل مۇخالىپەگە ئەمەل قىلىنىدۇ. يعمل بمفهوم المخالفة. مەفھۇمۇل مۇخالىپەگە ئەمەل قىلىنىدۇ. مەفھۇم مۇخالىپە دېگەن گەپ مۇشۇ گەپ مانا. يەنى ئازادنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ چىقىدۇ دېگەن گەپ نېمە؟ مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ نېمە؟ مەفھۇمۇل مۇخالىپە دەپ ئاتىلىدۇ. لېكىن ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە ئۇنداق دېمەيدۇ. يا بىزنىڭ ئۇسۇل قائىدىمىزدە مەفھۇمۇل مۇخالىپە مۇستەمسەك فاسىد دەيدۇ. يەنى بۇنى دەلىل تۇتقىلى بولمايدۇ. ئەگەر مىشەدە ئازادنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلىدۇ دېگەن ئايەتتىن قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ چىقمايدۇ دەيدۇ. ياكى ئۆلتۈرۈلىدۇ ياكى ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ ھېچكىسى چىقمايدۇ. بەس، ھۆكۈم مەۋقۇپ بولۇپ، يەنە بىر دەلىل كەلگۈچە قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلەمدۇ، ئۆلتۈرۈلمەمدۇ دېگەن ھۆكۈم توختاپ تۇرۇلىدۇ. يا ئۆلتۈرۈلىدۇ، يا ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ دېمەي تۇرىمىز. ئۆلتۈرۈلمەيدىمۇ دېمەيمىز، ئۆلتۈرۈلدىمۇ دېمەيمىز. ئەگەر يەنە بىر ھۆكۈم شۇنداق كەپ قالسا، شۇ ھامان بىز نېمە دەيمىز؟ ھە، شۇ ھۆكۈم بويىچە گەپ قىلىمىز. يەنە بىر ئايەتتە، سۈرە مائىدىنىڭ 45-ئايىتىدە نېمە دەپ كەلگەن؟ سۈرە مائىدىنىڭكى 45-ئايىتىدە، أعوذ بالله من الشيطان الرجيم. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص. فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون دەپ ئاللا تائالا مۇنداق دېگەن. يەنى بىز ئۇلارغا بۇ تەۋراتتا جانغا جان، كۆزگە كۆز، بۇرۇنغا بۇرۇن، قۇلاققا قۇلاق، چىشقا چىش ۋە جاراھەتلەرگە قانداق جاراھەت، قانداق ئۇسۇلدا جاراھەتلەندۈرگەن بولسا، شۇنداق جاراھەت بىلەن قىساس قىلىنىدۇ دەپ پەرز قىلغان ئىدۇق. دەيدۇ. مۇشۇ يەردىكى ئايەتتە جانغا جان دېگەن ئايەت بۇندىن كېيىن نازىل بولغان. دېمەك، بۇ ئايەتتە مەفھۇمۇل مۇخالىپەدىن بىز ھۆكۈم ئالمايمىز دەيدۇ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە. لېكىن يەنە بىر ئايەتتە جانغا جان دېگەندىكىن، ھە، قۇلنىڭ جېنىمۇ جان. قۇلنىڭ جېنىمۇ جان، ئازادنىڭ جېنىمۇ جان. دېمەك، يەنە بىر ئايەتتىن نېمە مەلۇم، نېمە ھۆكۈم چىقتى؟ مۇشۇ، ئەگەر مۇسۇلمان قۇلدىن بىرنى، مۇسۇلمان قۇلدىن بىرنى مۇسۇلمان ئازاد ئۆلتۈرۈۋەتسە، ئاشۇ مۇسۇلمان ئازاد، ئەگەر ۋەلىيلىرى ئەپۇ قىلغىلى ئۇنىمىسا، شۇ ئازادمۇ قۇلنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ دېگەن ھۆكۈم چىقىدۇ دەيدۇ. ئەمدى مۇسۇلمان دېگەن گەپ نەدىن پەيدا بولدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس شەرىپتە، ئەمدى بۇ يەردىكى بۇ ئايەت ھەممىسى ياخشى بولدى. جانغا جانلىق ئېنىق بولدى، لېكىن بۇ جان كاپىر جانمۇ، مۇسۇلمان جانمۇ دېگەن ما بىر چۈشىنىكسىزلىك، مۈجمەللىك قالدىما؟ ئۇنى ھەدىس شەرىپتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنىڭ قېنى باراۋەر. مۇسۇلمانلارنىڭ قېنى باراۋەر دېگەندىكىن، بۇ ھەدىستىن بىز نېمىنى ئۇقتۇق؟ ھە، مۇسۇلمانلارنىڭ قېنى باراۋەر دېگەن گەپتىن، ئۇنداقتا كاپىر بىلەن مۇسۇلماننىڭ قېنى باراۋەر ئەمەسكەن، لېكىن مۇسۇلمانلارنىڭ قېنى باراۋەركەن دېگەن گەپتىن بىز ئانداقتا مۇسۇلمان قۇل، قۇل مۇسۇلمان بولسا، ئۇنى ئەگەر ئىگىسى، ئۇنىڭكى، ئەگەر بىرسى ئۆلتۈرۈۋەتسە، ئازادتىن بىرسى، مۇسۇلمان ئادەم بولسا، ئاندىن ئۇ نېمىگە، ئەگەر ئاشۇ قۇلنىڭ خوجايىنى ئۇنىمىسا رازى بولغىلى، يەنى دىيەتكە رازى بولغىلى ئۇنىمىسا، نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى قىساس قىلىپ ئۆلتۈرۈلىدىغان گەپ دېگەن ھۆكۈم مۇشۇ يەردىن چىقتى دەيدۇ. خوش، ئەمدى، دېمەك، بۇ يەردە شافىئىي مەزھىپى بىلەن ھەنەفىي مەزھىپىنىڭكى مۇشۇ يەردىكى كەسكىن پەرقى مۇشۇ يەردە بىر ئۇسۇلدىكى قائىدىدىن. ئىمام شافىئىي مەفھۇم مۇخالىپەگە قاراپ ھۆكۈم چىقارغان. ئىمام ئەزەم مەفھۇم مۇخالىپەنى مەۋقۇپ بولاپ تۇرىدۇ، مەۋقۇپ بولاپ توختاپ تۇرىدۇ. يەنە بىر دەلىل كەپ قالسا، شۇ بويىچە، دەلىل بويىچە ئەمەل قىلىمىز، ئەگەر دەلىل كەلمىسە، شۇ بويىچە توختاپ تۇرىدۇ دەپ. شۇنداق دېگەنلىكى ئۈچۈن مانا يەنە بىر دەلىل كەلگەن، بىزگە بۇنى ئاشكارىلاپ بەرگەن. ئەمدى، والعبد بالعبد والأنثى بالأنثى. قۇلنىڭ بەدىلىگە قۇل ئۆلتۈرۈلىدۇ. ئايالنىڭ بەدىلىگە ئايال ئۆلتۈرۈلىدۇ. ئەمدى مۇشۇ ھەقتە ماۋۇ ئايەتنىڭ چۈشۈش سەۋەبىنى ئويلايدىغان بولساقمۇ، ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى ئاشۇ ئەرەبتىن بولغان ئىككى كەنتتە يېڭىدىن مۇسۇلمان بولاپ تۇرغان ۋاقىتتىن بۇرۇن بىر قاتتىق قانلىق جەڭ بولغان. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ بىرى نېمە دەپ قەسەم ئىچكەن؟ بىزدىن بىر ئادەمنىڭ بەدىلىگە ئالدىن ئىككى ئادەم ئۆلتۈرمىگۈچە، بىزدىن قۇل ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇنىڭدىن ئازاد ئۆلتۈرمىگۈچە، بىزدىن ئايال كىشى ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇنىڭدىن ئەر كىشىنى ئۆلتۈرمىگۈچە بىز رازى بولمايمىز دەپ قەسەم ئىچكەن چاغدا ئايەت نازىل بولغان دېگەن گەپتىن، ھە. بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى مۇنداق قارايدىغان بولساق، بىرگە بىر، يەنى ئادالەتنى ياقىلىماقچى ئايەت. ئادىللىقنى دېمەكچى. يەنى بىرگە بىر. بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا بىر ئادەم. قۇل ئۆلتۈرگەن بولسا، قۇل ئادەم، قۇلغا ئاتايتىن سىز ئازاد ئۆلتۈرمەيسىز، قۇلنى ئۆلتۈرىسىز، ئازادقا ئازادنى ئۆلتۈرىسىز دەپ ئادالەتنى سۆزلىمەكچى. ئانداق بولغاندىكىن ئايەتنىڭكى مەنىسى، ئەگەر ئازادتىن بىرسى قۇلنى ئۆلتۈرۈۋەتسە، ئۇنىڭغا ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن مەنە چىقمايدۇ-دە. بۇ يەردە ئاندىن ئاشۇ كىم ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرگەن ئادەمنى ئۆلتۈرىسىز. بىر ئادەمنىڭ ئورنىدا ئىككى ئادەم ئەمەس، بىر ئادەم بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، بىر ئادەمنى ئۆلتۈرىسىز. ئايال كىشىنىڭ ئورنىدا ئەر كىشىنى ئەمەس، ئايال كىشىنى كىم ئۆلتۈرگەن بولسا، شۇ ئۆلتۈرگەن كىشىنى ئۆلتۈرىسىز. بىر ئادەم ئىككىنى، ئۆزىڭىز خالىغانچە ئۆلتۈرىدىغان ئىش يوق دېگەن مەنە چىقىدۇ مانا. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللانىڭكى مەزھىپى شافىئىي بولغاچقا، مانا مۇشۇ، بىز ئەمدى بىزنىڭكى ھەنەفىي مەزھىپىنى بايان قىلغان بولدۇق. ئۇنىڭ كېيىن مۇشۇ مۇسەننىپنىڭكى، شافىئىي رەھىمەھۇللانىڭ مەزھىپى بويىچە ماڭىمىز ئەمما تەپسىردە. وبينت السنة، مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇ، سۈننەت، يەنى ھەدىس شەرىپ، ھەدىس شەرىپتە شۇ بايان قىلىنغانكى، سۈننەت شۇنى بايان قىلىپ بەرگەنكى، أن الذكر يقتل بها. ئەر كىشى ئايال كىشىنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ دەپ. ئايال كىشى ئايال كىشىگە، ئايال كىشى ئايال كىشىنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ دېگەندىن مانىدىن مەفھۇمۇ مۇخالىپە ئالمايمىز دەۋاتىدۇ ھازىر. بەشتىكى ئازاد ئازادنىڭ باراۋىرىگە ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن قۇلنىڭ بەدىلىگە ئازاد ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن مەفھۇمۇ مۇخالىپە چىقىدۇ. لېكىن قۇل، نېمە، ئايال ئايالنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدۇ دېگەن گەپتىن ئەر كىشى ئايال كىشىنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپ چىقمايدۇ. نېمىشقا دېسە، سۈننەت ئەر كىشى ئايال كىشىنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلىدىغانلىقى ھەققىدە سۈننەت ھەدىس كەلگەن ۋە شۇنى بايان قىلىپ بەرگەن. شۇ سەۋەبتىن بۇنىڭدا مەفھۇمۇل مۇخالىپەگە ما ھۆكۈمدە ئەمەل قىلىنمايدۇ دەيدۇ. وأنه تعتبر المماثلة في الدين. ۋە سۈننەت شۇنى بايان قىلغانكى، دىندا ئوخشاشلىق ئېتىبارغا ئېلىنىدۇ. ئاۋۋالقى بىر ھەدىستە مەن سۆزلەپ ئۆتكەن، يەنى مۇسۇلمانلار ئۇلارنىڭ قانلىرىدا باراۋەردۇر. مۇسۇلمانلارنىڭ قانلىرى باراۋەر، ئەر-ئايال دەپ ئايرىمايدۇ دەپ دېگەن ھەدىس. ئۇ ھەدىس بىزنىڭكى مەزھىپىمىزگە دەلىل ئەسلەن. يەنى ئۇ ھەدىس مۇسۇلمانلارنىڭ قېنى باراۋەر دېگەن گەپ، ئەر-ئايال، چوڭ-كىچىك، قۇل-ئازاد ھەممىسى ئوخشاش باراۋەر دېگەن ھۆكۈم چىقىدۇ. ئانداق بولغاندىكىن، فلا يقتل مسلم دەۋاتىدۇ. فلا يقتل مسلم. ئانداق بولغاندىكىن مۇسۇلمان، ولو عبدا، ئەگەرچەندە قۇل بولسىمۇ، بكافر، كاپىرنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلمەيدۇ. ولو حرا، كاپىر ئەگەرچەندە ئازاد بولسىمۇ. مۇسۇلمان ئەگەرچەندە قۇل بولغان تەقدىردىمۇ، كاپىر ئازاد بولغان تەقدىردىمۇ، ئۇنىڭ بەدىلىگە ئۆلتۈرۈلمەيدۇ. پەقەتلا دىيەت تۆلەم تۆلەيدۇ، ئەگەر تۆلەش توغرا كەلسە دەيدۇ. ئەمدى بىز ئىمام شافىئى بىلەن بىزنىڭكى ئارىمىزغا ئىتتىپاققا كەلگەن مەسىلە، تۆۋەن تەرەپتە ئىختىلاپ يوق. يۇقىرى تەرەپتە ئىختىلاپ بار. مەسىلەن، بىر قۇلدىن بىر، ئازادتىن بىرسى، نېمە، قۇلدىن بىرسى ئازادنى ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئوخشاشلا ئەگەر ئۇنىڭكى ۋەلىيلىرى دىيەتكە ئۇنىمىسا، تەبىئىيكى نېمە قىلىنىدۇ؟ قىساس ئېلىنىدۇ. بىلئىتتىپاق. ھەنەفىي، شافىئىي ھەممە مەزھەپتە. يەنى قۇلدىن بىرسى ئازادتىن بىرىنى ئۆلتۈرۈۋەتكەن بولسا، تەبىئىيكى قىساس قىلىنىدۇ. بۇنىڭدا ھېچكىمنىڭ ئىختىلاپى يوق. ئەمما ئازادتىن بىرسى قۇلدىن بىرىنى ئۆلتۈرۈۋەتكەن بولسىچۇ، ئەگەر ئۇنىڭكى ۋەلىيلىرى دىيەتكە ئۇنىمىسا، قىساس قىلىنىدۇ. ھەنەپىي مەزھىپىدە، شافىئىي مەزھىپىدە قىساس قىلىنمايدۇ. ئەگەر مۇسۇلمان قۇلدىن بىرسى، مۇسۇلمان، نېمە، ئازادتىن بىرسى، مۇسۇلمان ئازادتىن بىرسى مۇسۇلمان قۇلدىن بىرىنى ئۆلتۈرۈۋەتسە. ئەمما بۇنىڭ ئەكسىچە بولغاندىچۇ؟ مۇسۇلمان قۇلدىن بىرسى مۇسۇلمان ئازادتىن بىرىنى ئۆلتۈرۈۋەتكەن تەقدىردىمۇ قىساس قىلىنمايدۇ، پەقەت دىيەت تۆلىنىدۇ دەيدۇ. ئەمدى بىز ھەنەپىي مەزھىپىدە ئەگەر زىممىي، مۇسۇلماندىن بىرسى، قۇللامدۇ، ئازادلامدۇ، مۇسۇلماندىن بىرسى زىممىي، يەنى مۇسۇلماننىڭ شەھىرىدە مۇسۇلمانلارغا باج، ئاللانى سېلىق تۆلەپ، ئىقامەت ئېلىپ، ئولتۇراقلىشىپ، مۇسۇلمان بىلەن بىر ئىتتىپاقلىشىپ ئولتۇرغان كاپىردىن بىرىنى ئۆلتۈرۈۋەتسە، ئەمدى مۇسۇلمان بىلەن جەڭلىشىپ تۇرغان ئەمەس. خىتاي كوممۇنىست كاپىر، يەنى مۇسۇلمان ئېزىپ تۇرغان كاپىر ئەمەس. مەسىلەن، تۈركىيەدە يەردە ئۆزى كاپىر، لېكىن ئاشۇ دۆلەتكە ئاللانى سېلىق تۆلەپ، مەسىلەن، ئولتۇرغان كاپىر بولسا، ئۇ كاپىرنى ئۆلتۈرۈپ قويسا، ئازادتىن بىرسى، ئەگەر قۇللامدۇ، ئازادلامدۇ ئۆلتۈرۈپ قويسا، ئەگەر ئاشۇ نېمىنىڭ ئىگىلىرى، ئاشۇ مېيىتنىڭكى، ئۆلتۈرۈلگۈچىنىڭكى ئىگىلىرى رازى بول، ياق، مۇشۇنى ئۆلتۈرۈپ بەرمىسەڭلار بىز رازى بولمايمىز دەپ تۇرۇۋالسا، شۇ چاغدا ئۆلتۈرۈلىدۇ. ئەمما ھەنەپىي مەزھىپىدە. لېكىن شاپىي مەزھىپىدە شۇ ئۆلتۈرۈلمەيدۇ. كاپىرنىڭ، كاپىر زىممىي بولسۇن، قانداق كاپىر بولسۇن، كاپىرنىڭ باراۋىرىگە مۇسۇلمان ئۆلتۈرۈلمەيدۇ. پەقەتلا ئۇنىڭغا دىيەت تۆلىنىدۇ دەيدۇ شاپىئىي مەزھىپىدە. خوش. فمن عفي له. فمن عفي له. ئەمدى بۇ يەردە فە، مەن عفي له. خوش، ئەمدى فە دېگەن گەپ، شۇ نېمىدىن، ئەمدى سىزگە قىساس پەرز قىلىنىۋالغاندىكىن، قىساس پەرز قىلىنىۋالغاندىكىن، ئەمدى قىساس قىلىمىز دەپ قويۇپ قالغان ۋاقتىدا، تەبىئىيكى نېمە قىلىش كېرەك؟ بىر سۇلتان ياكى قادى ياكى ئاشۇ ئەھلى ئىلملەر يىغىلىشىپ، مەقتۇلنىڭ ئىگىلىرىگە بېرىپ، بىر ئەپۇ قىلىپ كەچۈرگەن بولسىڭىز، قاتىلنى بىر ئەپۇ قىلىپ كەچۈرگەن بولسىڭىز دەپ تەلەپ قىلىش كېرەك. ئەمدى تەلەپ قىلىپ بارىدىغان گەپ. تەلەپ قىلىپ بارسا، ئەگەر فمن عفي له دېگەن گەپ، يەردىكى عفي نائىبۇل فائىل. ئەسلىسى نېمە؟ فمن عفا له، فمن عفا له نېمە؟ أصحاب المقتول. يەنى مەقتۇلنىڭ ئەسھابلىرى، مەقتۇلنىڭ ئىگىلىرى قاتىلغا ئەپۇ قىلىۋەتسە، قاتىلنى ئەپۇ قىلىۋەتسە، مەيلى نېمە قىلىپ قاتىلنى ئۆتۈۋەتسە، دېگەن بولدى مەنىسى. من القاتلين دېگىنى، يەنى قاتىلنى ئۆتۈۋەتسە، ئەپۇ قىلىۋەتسە، من دم أخيه دېگەن، قاتىلنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن. بۇ يەردە دىققەت قىلىدىغان بىر يەر بار. بىرىنچى، من أخيه دېگەننى دەم دېگەن بىر گەپنى كەلتۈرۈپ قويدى. ئەسلى دم أخيه دېگەن گەپ، يەنى نېمىدىن ئۆتۈۋەتسە، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ قاتىلنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن ئۆتۈۋەتسە دەپ. بۇ يەردە نېمىشقا قاتىلنىڭكى قېرىندىشىنىڭ نېمە؟ من دم أخيه. مەقتۇلنىڭ قېرىندىشىنىڭ، يا، قاتىلنىڭ بولۇشى كېرەك بۇ. قاتىلنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن دېگەن گەپ، يەنى مەقتۇلنىڭ قېنىدىن دېگەن گەپ. قاتىلنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن دېگەن گەپ نېمە؟ مەقتۇلنىڭ قېنى دېگەن گەپ. مەقتۇلنىڭ قېنىدىن ئۇنىڭغا ئەپۇ قىلىنسا، بۇ يەردە ئىنچىكە مەسىلە نەدە دېسە، ئاللا تائالا أخيه دەپ ئاتىدى. قاتىل، مەقتۇل ئىككىسىنى نېمە دېدى؟ ئىسلام قېرىنداشلىقىنى ئاللا تائالا ئۇلاردىن ئۈزۈۋەتمىدى. دېمەك، ئادەم ئۆلتۈرگەن ئادەم كاپىر بولۇپ كەتسە، گۇناھى كەبىرە بولغاندىكىن. نېمىدە كاپىر بولمايدۇ دېسە، ئەھلى سۈننەت ۋەل جامائەتنىڭ ئەقىدىسىدە بىر ئادەم گۇناھ مەئسىيەت بىلەن نېمە بولمايدۇ؟ كاپىر بولۇپ كەتمەيدۇ. ئادەم ئۆلتۈرۈش بىلەنمۇ كاپىر بولمايدۇ. ئاندىن ماۋۇ دەلىل دېسە، مۇشۇ يەردىمۇ ئاللا تائالا ئىسلام قېرىنداشلىقىنى يەنە نېمە قىلىۋاتمىدى؟ أخيه دەپ ئاتىدى، ئۆلتۈرگۈچىنى. ھازىر من أخيه دېگەن، من دم أخيه. يەنى قاتىلنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر شەيئى ئەپۇ قىلىنسا دەپ، مۇشۇ يەردە قاتىل بىلەن مەقتۇلنىڭ قېرىنداشلىق مۇناسىۋىتىنى ئاللا تائالا تىلغا ئالدى. نېمىشقا؟ مۇشۇ يەردە بىرىنچى ئېلىپ چىقىدىغان پايدا، نېمە بار؟ يەنە بىر گۇناھ مەسىيەت بىلەن بىر شەي، ئاللاھقا شېرىكلام كەلتۈرمىسە، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاھقا ئىنكارلام قىلمىسا، نېمىدىن چىقىپ كەتمەيدىغانلىقى، ئىماندىن چىقىپ كەتمەيدىغانلىقى، پاسىق بولىدىغانلىقى، گۇناھكار بولىدىغانلىقى، دوزاخ ئازابىدا كۆيىدىغانلىقى، لېكىن ئىماندىن چىقىپ كەتمەيدىغانلىقى. بىر گۇناھ مەسىيەت بىلەن بىر ئادەمنى كاپىر قىلىشقا بولمايدىغانلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ ئاللا تائالا. ئىسلام قېرىنداشلىقى بۇندىن چىقىپ كەتمىگەنلىكى ئۈچۈن ئەقىدە دەپ ئاتىدى بىر. ئىككىنچىسى، يەنى ئەمدى ئۆلتۈرۈۋەتكەن بولسىمۇ، يەنە سېنىڭكى دىندىكى قېرىندىشىڭلار، بۇنىڭغا بىر قىساس قىلغان ئورنىغا بىر دىيەت ئالغان بولساڭلار دېگەنگە بىر نېمە ئۈندەش. يەنىكى شەپقىتىنى ئىچىنى ئاغرىتىپ، ئۇنىڭ رەھمىسىنى كەلتۈرۈپ، شۇ ئىچىنى ئاغرىتىشقا ئۈندەش چىقىدۇ بۇ يەردىن. بۇ قېرىندىشىڭلار بۇ دەپ. ئەمدى شەيئۇن، يەنى كىمگە، ھەر كىمكى، ھەر قانداق كىشىگە ئۇنىڭكى قېرىندىشى، ئۇنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن، يەنى ئۆلتۈرۈلگەن قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر نەرسە ئەپۇ قىلىنسا، يەنى ھەر قانداق بىر قاتىلغا بىرەر نەرسە ئەپۇ قىلىنسا دېگەن گەپ. يەنى قانداق قىلىپ دېسە، بِأَنْ تُرِكَ الْقِصَاصُ مِنْهُ. يەنى ئۇنىڭدىن قىساس ئېلىش تەرك ئېتىلسە. قىساس ئېلىش تەرك ئېتىلسە، ئەمدى بۇ يەردىكى وَتَنْكِيرُ شَيْءٍ يُفِيدُ سُقُوطَ الْقِصَاصِ. بۇ يەردىكى شەيئۇن دەپ، فَمَنْ عُفِيَ لَهُ مِنْ أَخِيهِ شَيْءٌ دېمەي، شەيئۇن دەپ نەكىرە كەلتۈرۈش، نەكىرە دېگەن ناھايىتى كاتتا بەزى چاغدا لىتتەئزىم. تەزىم ئۈچۈن كېلىدۇ. بۇ يەردە يەنە قاتتىق چوڭ بىر نەرسە ئەپۇ قىلىنسا دېگەن گەپ نېمە؟ قىساس، يەنى جانغا جان قىلىپ ئۇنى ئۆلتۈرۈلۈش، ئۇنىڭ ئۆلتۈرۈلۈشى ئەپۇ قىلىنسا، وَتَنْكِيرُ شَيْءٍ، بۇ يەردىكى شەيئۇننى نەكىرە كەلتۈرۈش، يەنى شەيئۇن ئازىم دېگەن بولدى. شەيئۇننى نەكىرە كەلتۈرۈش، يُفِيدُ سُقُوطَ الْقِصَاصِ، قىساسنىڭ ئەپۇ بىلەن قىساسنىڭ ساقىت بولۇشىنى ئىپادىلەپ بېرىدۇ. عَنْ بَعْضِهِ، بِالْعَفْوِ عَنْ بَعْضِهِ دېگەن قىساسنىڭ بەزى بىر قىسمىنى ئەپۇ قىلىش بىلەن، قىساسنىڭ بىر قىسمىنى ئەپۇ قىلىش بىلەن قىساس نېمە؟ ساقىت بولىدىغانلىقىنى ئىپادىلەيدۇ. وَمِنْ بَعْضِ الْوَرَثَةِ، ئەگەر بۇ مەقتۇلنىڭ ئىگىلىرى ئەدەتسىز جىق بولسا، ئاشۇ ئىگىلەرنىڭ ئىچىدىن ھەرقانچە 1000 دانە ئىگىسى بولسىمۇ، پەقەت بىر ئادەم ئۆتۈۋەتسە، مەن ئۆتۈۋەتتىم دېسە، بىر ئادەم ئۆتۈۋەتتىم دېسە، ئاۋۇ قاتىلنى ئۆلتۈرۈش نېمە؟ ئەمەلدىن قالىدۇ. دىيەت قالىدۇ ئۇنىڭ كېيىن. دىيەت قالىدۇ. كاپىرنى ئۆلتۈرۈش ئەمەلدىن قالىدۇ دېگەن گەپ. وَفِي، ئەمدى وَفِي ذِكْرِ بىز دېگەن گەپ دەۋاتىدۇ. وَفِي ذِكْرِ أَخِيهِ. ئەمدى ھەر قانداق ئادەمگە ئۇنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر نەرسە ئەپۇ قىلىنسا دېگەندىكى قېرىندىشى دەپ ئاتىشىدىكى سەۋەب، تَعَطُّفٌ دَاعٍ إِلَى الْعَفْوِ، يەنى شۇ قاتىلنى ئەپۇ قىلىشقا ئۈندەيدىغان بىر نېمە، تەئەتتۇف، مېھرىبانلىق. يەنى ئۇنىڭ رەھىم شەپقىتىنى كەلتۈرۈش. وَإِيذَانٌ بِأَنَّ الْقَتْلَ، شۇنى بىلدۈرۈشكى، يەنى ئادەم ئۆلتۈرۈش لَا يَقْطَعُ أُخُوَّةَ الْإِيمَانِ، ئىماندىكى قېرىنداشلىقنى ئۈزۈۋەتمەيدۇ. ئۇنى ئىماندىن چىقىرىپ تاشلىمايدۇ دېگەنگە ئالامەت دەۋاتىدۇ. مانا، مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بىزگە مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ يەردىكى ئېراب جەھەتتىن سۆزلەيدۇكى، وَمَنْ، فَمَنْ عُفِيَ لَهُ دىكى مەن مۇبتەدە شەرتىيە، مەن ئىسمى شەرت. يەنى شۇڭا كىمكى دەپ ئېيتىمىز يەنە. كىمكى ئۇنىڭغا ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر نەرسە ئەپۇ قىلىنسا دەپ جۈملە شەرتىيە قىلىمىز بۇنى. مۇبتىدا. ئۇنىڭكى خەۋىرى فَاتِّبَاعٌ دەپ فە بىلەن كەلدى يەنە خەۋەر. چۈنكى شەرتنىڭ مەنىسى بولغاندىن كېيىن فە كەلدى. فَاتِّبَاعٌ بِالْمَعْرُوفِ دېگەن خەۋىرى بولىدۇ. ياكى أَوْ مَوْصُولَةٌ، ياكى فَمَنْ عُفِيَ لَهُ دېگەن مەن نېمە؟ مەۋسۇل. فَمَنْ عُفِيَ دېگەن مەن مەۋسۇل. ئۇ چاغدا مەنىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا مەنىسى فَمَنْ عُفِيَ لَهُ مِنْ أَخِيهِ شَيْءٌ دېسە، يەنى قېرىندىشىدىن، قېرىندىشىنىڭ قېنىدىن بىرەر نەرسە ئەپۇ قىلىنغان ئادەم فَاتِّبَاعٌ بِالْمَعْرُوفِ دەپ، ئۇ چاغدا فَاتِّبَاعٌ بِالْمَعْرُوفِ دەپ مەن ئېيتىمىز. ئۇ چاغدا ئۇنىڭ خەۋىرىمۇ يەنە فَاتِّبَاعٌ بِالْمَعْرُوفِ بولىدۇ. ئوخشاش. شۇنداقمۇ ئىككى خىل مەنىدە. مەۋسۇل بولسا مۇنداق مەنە ئېيتىمىز، شەرتىيە بولسا مۇنداق مەنە ئېيتىمىز. فَاتِّبَاعٌ، فَاتِّبَاعٌ أَيْ فَعَلَى الْعَافِي اتِّبَاعٌ لِلْقَاتِلِ. ئانداق بولغاندا فَاتِّبَاعٌ بِالْمَعْرُوفِ، مەرۇف بىلەن ئەگىشىش دېگەن گەپ نېمە گەپ دېسە، يەنى بۇ مەرۇف بىلەن ئەگىشىش كىمنىڭ مەسئۇلىيىتى؟ يەنى عَلَى الْعَافِي دېگىنى ئەپۇ قىلغۇچى، يەنى ئۆتۈۋەتكۈچى. اتِّبَاعٌ لِلْقَاتِلِ، قاتىلغا ئەگىشىشى كېرەك، ئەگىشىشى لازىم. نېمە دەپ؟ بِالْمَعْرُوفِ. مەرۇف بىلەن ئەگىشىشى لازىم. قانداق مەرۇف بىلەن دېسە، بِأَنْ يُطَالِبَهُ بِالدِّيَةِ بِلَا عُنْفٍ. يەنى قاتىلدىن دىيەتنى، يەنى تۆلەمنى بِلَا عُنْفٍ دېگەن قوپاللىق قىلماستىن تەلەپ قىلىشى لازىم. ئاندىن، يەنى دېمەكچى بولغىنى، يەنى ئەپۇ قىلغۇچىلار، يەنى مەقتۇلنىڭ، ئۆلتۈرۈلگۈچىنىڭكى ئىگىلىرى، ئائىلە تاۋابىئاتلىرى تۆلەمنى قاتىلدىن ناھايىتى مېھرىبانلىق بىلەن، يۇمشاقلىق بىلەن، سىلىقلىق بىلەن، سىلىق سىپايىلىق بىلەن تەلەپ قىلىشى لازىم دېگەن گەپ. فاتباع بالمعروف دېگىنى، يەنى پۇلنى قاتتىق قوپاللىق بىلەن، ھە دەپ، ئۇنى ئاشۇ قاتتىق ئۆچمەنلىكىنى چىقىرىپ ئەمەس، ئەپۇ قىلىپ بولغاندىن كېيىن چىرايلىقچە نېمە قىلىش لازىم؟ تۆلەمنى تەلەپ قىلىش لازىم. وترتيب الاتباع على العفو، ئەمدى بۇ يەردە ئىتتىبا، يەنى ئەفۇنىڭ كەينىدىن، ئەگەر ئەفۇ قىلىنسا دېگەننىڭ كەينىدىن ئىتتىبا، چىرايلىقچە تەلەپ قىلىش دېگەننى كەلتۈرۈش نېمىنى ئىپادىلەيدۇ دېسە، يفيد أن الواجب أحدهما. ۋاجىپ بولغان نەرسە ئىككىسىنىڭ بىرىدۇر دېگەننى ئىپادىلەيدۇ. يەنى يا قىساس ۋاجىپ، يا ئەفۇ، نېمە، يا دىيەت ۋاجىپ. دېمەكچى بولغىنى، ۋاجىپ بولىدىغان نەرسە، بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئەمدى بۇ ئۆلتۈرۈۋېتىش دېگەن بۇ نەچچە خىل بولىدۇ. بىرسى قەستەن ئۆلتۈرۈش، بىرسى قەستەنگە ئوخشاپ كەتكەن ئۆلتۈرۈش، يەنە بىر خاتائەن ئۆلتۈرۈش، يەنە بىر قەتئەنگە ئوخشاپ كەتكەن ئۆلتۈرۈش، يەنە بىر سەۋەب بىلەن ئۆلتۈرۈش دەپ بەش خىل ئۆلتۈرۈش بار. بۇنىڭ ھۆكمى ھەممىسى نەدە بار؟ فىقھىدا بار ئىنشائاللا. فىقھى دەرسىدە ئوقۇيسىز ئىنشائاللا. لېكىن ئەمدى ھازىر دېمەكچى بولغىنى، بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. قەستەن ئۆلتۈرۈۋېتىپ، قەستەن ئۆلتۈرۈش ھەمدە. ھەممىسى كاپايەت. قىساس نەدە؟ قەستەن ئۆلتۈرۈشتە. چۈشەندىكمۇ؟ قالغاندا بىرىنىڭ قىساس يوق. قەستەن ئۆلتۈرۈش دېگەن نېمە؟ قىساس ھوقۇقى بار. ئەڭ دەسلەپتىكى قىساس ھوقۇقى. ئەگەر ئەپۇ قىلىۋەتكىلى ماقۇل بولسا، مەقتۇلنىڭ، ئۆلتۈرۈلگۈچىنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرى ئۇنى قىساس ھوقۇقىدىن ۋاز كېچىپ، مەيلى دېسە، مەيلى دېسە، ئۇ چاغدا گەدەنگە ۋاجىپ بولىدىغان نېمە ۋاجىپ بولىدۇ؟ دىيەت ۋاجىپ بولىدۇ. دىيەت ۋاجىپ بولىدۇ. شۇڭا بۇ ئايەتتىن چىقىدىغان دەلىل دەيدۇ. وترتيب الاتباع على العفو دېگەندىن شۇنى ئىپادىلەيدۇكى، ۋاجىپ بولغىنى يا نېمە؟ يا قىساس، ئەگەر قىساس ئەپۇ قىلىۋەتسە نېمە؟ دىيەت دېگەن گەپ. ئۈچىنچى بىر گەپ يوق. يا قىساس ۋاجىپ بولىدۇ، ياكى قىساسنى ئەپۇ قىلىۋەتسە نېمە؟ دىيەت ۋاجىپ بولىدۇ. ھېچنېمە بىلەن، ھېچنېمە ئالماي، ھېچنېمە ئالماي، مەيلى نېمە قىلىپ ئۆتۈۋېتىش يوق دېگەن گەپ چىقىدۇ ئايەتنىڭ ئۆزى مەنىدىن دەيدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. وهو، مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى أحد قولي الشافعي. ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ ئىككى سۆزىنىڭ بىرىدۇر. ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ داۋاملىق ئىككى مەزھىپىدە ئىككى قەۋل بار. قول الأول، قول الآخر. قول الأول، قول الثاني دەپ. ئاۋۋالقى قەۋلى، كېيىنكى قەۋلى ياكى بىرىنچى سۆز، ئىككىنچى سۆز دەپ داۋاملىق ئىككى سۆز بار. ئىككى مەزھەپتىكى ئىككى سۆزنىڭ بىرى نېمە؟ ئۆلتۈرۈلگۈچىنىڭ ئىگىلىرى ئەگەر قاتىلدىن ئەپۇ قىلىۋەتسە، ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپ بولىدىغىنى نېمە؟ دىيەت ۋاجىپ بولىدۇ. ئۇنىڭدا دىيەت ئالماي، دىيەتكە 100 تۆگە، مەسىلەن، بىر ئادەمنىڭكى قەستەن ئۆلتۈرۈشنىڭكى دىيىتى نېمە؟ 100 تۆگە. 100 تۆگە گەدەنگە ۋاجىپ بولىدۇ. ئۇنىڭدا بىكارغا چۈشكۈزەلمەيدۇ ئۇنىڭدىن. دېگەن ماۋۇ ئايەتنىڭ ئۆزى مۇشۇ مەنە چىقىدۇ. بۇ ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ بىرىنچى قەۋلى دەيدۇ. والثاني، ئىككىنچى قەۋلىچۇ ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ دېسە، ئىككىنچى قەۋلى، الواجب القصاص. ۋاجىپ بولغىنى نېمە؟ قىساستۇر. ما بىرىنچىسىدە ئىككى دانە ۋاجىپ بار. يا نېمە قىلىش؟ يا قىساس ئېلىش ياكى دىيەت ئېلىش. ئىككى ۋاجىپ. بۇ قاتىللىق ۋەقەسىدە. ئەمدى والواجب، ۋە ئىككىنچى قەۋلىچۇ دېسە، ۋاجىپ بولغىنى قىساستۇر. والدية بدل عنه، قىساستىن بەدەلدۇر. ۋاجىپ بولغىنى قىساس. ئەگەر قىساسنى ئەپۇ قىلىۋەتسە، ئۇنىڭ ئورنىغا دەسسىتىدىغان نەرسە نېمە؟ دىيەت. دىيەت ئۇنىڭ ئورنىغا دەسسەيدۇ. فلو عفا ولم يسمها فلا شيء. ئەگەر ئەپۇ قىلىۋەتسە، ئەگەر قاتىلنىڭكى، مەقتۇلنىڭ، ئۆلتۈرۈلگۈچىنىڭكى ئائىلە تاۋابىئاتى قاتىلنى ئەپۇ قىلىۋەتسە، ولم يسمها دېگەن، ئۇنىڭغا ھېچقانداق بىر دىيەتنى ئاتىمىسا، مۇنچىلىك تۆلەم بېرىسىز، ئانچىلىك تۆلەمنى بېرىسىز دەپ ئاتىمىسىمۇ، فلا شيء. ھېچقانداق گۇناھكارلىق يوق. قاتىلنىڭكى، مەقتۇلنىڭ ئىگىلىرىگىمۇ گۇناھ بولمايدۇ. نېمىگىمۇ، قاتىلغىمۇ ھېچقانداق گۇناھ بولمايدۇ. ئەگەر ئەپۇ قىلىپ بىر موچەن ئالماي ئۆتۈۋەتسە، قاتىل بولمايدۇ دەيدۇ. ورجح دېگەن گەپ مۇشۇ قەۋلنى كۈچلەندۈردى. ئىمام شافىئى مۇشۇ قەۋلنى كۈچلۈك دەپ، والراجح هذا دەپ مۇشۇ قەۋلنى كۈچلەندۈردى. لېكىن ئايەتنىڭ ئۆزىدىن چىقىدىغان مەنە دەۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا ئەۋۋالقى قەۋلنى، يەنى ئەپۇ قىلىۋەتتىما؟ ئەپۇ قىلىۋەتكەندىن كېيىن بۇ نېمىگە ئەپۇ قىلىنىدۇ؟ دىيەتكە ئەپۇ قىلىنىدۇ. ئەپۇ قىلىۋەتكەندىن كېيىن دىيەتكە ئەپۇ قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى يەنى ھەنەفىي مەزھىپىمۇ ماۋۇ مەسىلىدە ئەمدى شۇ ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭكى ئىككىنچى قەۋلىگە ئۇدۇل كېلىدۇ. يەنى ۋاجىپ بولغىنى قىساس. ئەگەر ئەپۇ قىلىۋەتسە، مەقتۇلنىڭ ئىگىلىرى، دىيەت ئۇنى قىساسنى ئورنىدا تۇرىدۇ. ئۇ دىيەتمۇ كېلىشسە بولىدۇ، سۈلھى قىلىشىپ كېلىشسە بولىدۇ. يەنى ئىككى تەرەپ مادارا قىلىشسا، كېلىشسە بولىدۇ. چوقۇم يۈزىگە تۆلەيسەن دەپ گەدەنگە، ئەسلى ۋاجىپ بولغىنى شۇ. لېكىن ئەگەر چۈشۈپ بەرسە، نېمىنىڭ ئىگىلىرى، ھېلىقى مەقتۇلنىڭكى ئىگىلىرى ئەگەر چۈشۈپ بەرسە ياكى ئەپۇ قىلىپ ئۆتۈۋەتسە بولىدۇ دېگەن كۆز قاراشتا. ئەمدى مۇسەننىپ دەيدىكى، وأداء إليه بإحسان دېگەن، يەنى قاتىل مەقتۇلنىڭ ئىگىلىرىگە، مەقتۇلنىڭكى مىراسخورلىرىغا، ئۆلتۈرۈلگۈچىنىڭ مىراسخورلىرى ئىگىلىرىگە دىيەتنى چىرايلىقچە ئادا قىلىشى لازىم. يەنى بلا مطل ولا بخس دېگەن ئۇزۇنغا سوزۇۋەتمەستىن، ولا بخس دېگەن گەپ كام بەرمەستىن، چىرايلىقچە ئادا قىلىشى لازىم. ذلك الحكم المذكور. يەنى ذلك تخفيف من ربكم دېگەن ذلك دېگەن، يەنى ئەنە شۇ، يەنى يۇقىرىدا زىكىر قىلىنغان ھۆكۈم، من جواز القصاص، يەنى قىساس ئېلىشنىڭكى ۋاجىپلىقى، والعفو عنه دېگەن، ئەگەر ئەپۇ قىلىۋەتسە جائىزلىقى، دىيەت، والعفو عنه على الدية، دىيەت بېرىشكە بىنائەن ئەپۇ قىلسىمۇ جائىز ئىكەنلىكىدىن ئىبارەت مانا مۇشۇ ھۆكۈم. دىيەتنى تۆلەم تۆلەش شەرتى بىلەن ئەپۇ قىلىۋەتسە جائىز بولىدىغانلىقىدىن ئىبارەت مۇشۇ ھۆكۈم بولسا، تخفيف من ربكم، يەنى تسهيل. سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولغان بىر يەڭگىللىتىپ بېرىشتۇر، ئاسانلاشتۇرۇپ بېرىشتۇر. چۈنكى يەھۇدىيلارنىڭ مەزھىپىدە پەقەت ئۆلتۈرۈش بار ئىدى. قىساس قىلىپ، پەقەت قىساس، ئۆلتۈرگەنگە ئۆلتۈرۈش، جانغا جان، قانغا قان بار ئىدى. ناسرالارنىڭ مەزھىپىدىچۇ پەقەتلا تۆلەم تۆلەش بار ئىدى. تۆلەم تۆلەش بار ئىدى. ئاللا تائالا بىزگە يەڭگىللىتىپ بەردى. ئەگەر خالىسا، نېمە قىلىنىدىغان؟ قىساس قىلىنىدىغان. ئەگەر ئۆتۈۋەتسە نېمە؟ قىساس قىلىشى ۋاجىپ بولىدىغان. ئەگەر مەيتنىڭكى، ئۆلتۈرگۈچىنىڭ ۋارىسلىرى ئەپۇ قىلىۋەتسە، تۆلەم تۆلەشكە بىنائەن تۆلەم تۆلەيدىغان. ۋە ئەگەر مەن تۆلەممۇ ئالماي، مەيلى ئۆتۈۋەتتىم دەپ قالسا، ئۇنىڭغا تۆلەممۇ كەلمەيدىغان. مۇشۇ يەڭگىللىتىش ئاللا تائالادىن بولغان بىر يەڭگىللىتىشتۇر. من ربكم عليكم، سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلاردىن سىلەرگە بولغان بىر يەڭگىللىتىشتۇر. ورحمة بكم، سىلەرگە بولغان بىر رەھمەتتۇر. قانداق قىلىپ دېسە، حيث وسع في ذلك، چۈنكى ئاللا تائالا ئاشۇنىڭدا كەڭرى قىلىپ بەردى ئىشنى. ولم يحتم واحدا منهما، يەنى دىيەت بىلەن قىساسنىڭ بىرىنى ۋاجىپ قىلىپ قويمىدى. يا دىيەت ۋاجىپ، يا قىساس ۋاجىپ قىلىپ قويمىدى. كما حتم على اليهود القصاص وعلى النصارى الدية. خۇددى يەھۇدىيلارغا قىساسنى ۋاجىپ قىلغاندەك، ناسرالارغا دىيەتنى ۋاجىپ قىلغاندەك، ئىككىنىڭ بىرىنى قىلىپ قويمىدى. قايسى ياخشى بولسا، قايسى شۇ تەلەپكە لايىق، شۇ ۋاقىتتىكى ئەھۋال قايسى لايىق بولسا، شۇنى قىلىشقا ئىختىيارنى بەردى. فمن اعتدى، ئەمدى كىمكى تاجاۋۇز قىلسا دېگەن، يەنى ظلم القاتل، قاتىلغا، بأن قتله، ئۇ قاتىلنى ئۆلتۈرۈپ، تاجاۋۇز قىلىپ زۇلۇم قىلسا، بعد ذلك، يەنى بعد ذلك، ئاشۇنىڭدىن كېيىن دېگەن، يەنى ئەپۇ قىلىپ بولغاندىن كېيىن، فله عذاب أليم، ئۇ تاجاۋۇز قىلغۇچىغا قاقشاتقۇچ ئازاب باردۇر. يەنى مؤلم، يەنى قاقشاتقۇچ ئازاب باردۇر. قاچان؟ في الآخرة، ئاخىرەتتە، يەنى دوزاخقا كىرگۈزۈش بىلەن قاقشاتقۇچ ئازاب باردۇر. ياكى في الدنيا بالقتل، دۇنيادا ئۇنىمۇ قىساس قىلىپ ئۆلتۈرۈش بىلەن نېمە؟ ئازاب باردۇر، قاقشاتقۇچ ئازاب باردۇر دەيدۇ. خوش. ئەمدى ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. سىلەر ئۈچۈن قىساستا ئاجايىپ بىر خىل ھاياتلىق باردۇر. ئەي ئەقىل ئىگىلىرى! سىلەرنىڭ ئادەم ئۆلتۈرۈشۈڭلاردىن ساقلىنىشىڭلار ئۈچۈن قىساسنى ئوتتۇرىغا قويدۇق، دەۋاتىدۇ ئاللا ئەززە ۋە جەللە. ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمە تەپسىرىدە دەيدىكى، ولكم في القصاص حياة. سىلەر ئۈچۈن قىساستا ھاياتلىق باردۇر. يەنى بقاء عظيم. ھايات دېگەن بەقا دېگەن، بۇ دۇنيادا قېلىپ قېلىش. ئازىم، ئاجايىپ كاتتا، يەنى ئاجايىپ چوڭ بىر ھاياتلىق بار. يەنى بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرسە، قىساس ئالغاندا بىر ئادەم ھايات قالامدۇ؟ بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرسە، بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرسە، ئۇنىڭ كەينىدىن بۇ ئۆلتۈرگەن ئادەم ئۆلتۈرۈلدى، شۇنداقمۇ؟ ئۆلتۈرگۈچىنى ئۆلتۈرسەك، بۇ يەردە ھاياتلىق قالدىمۇ بۇ يەردە ھازىر؟ ئىككىنچى ئۆلدى، شۇنداقمۇ؟ ھاياتلىق قالدىمۇ؟ ھاياتلىق قالمىدى. دېسە، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب، مانا مۇشۇ قاتىلنى ئۆلتۈرۈش بىلەن، ئاشۇنداق ئادەم يىغىلىدىغان چوڭ جاسەندە ئۆلتۈرىدىغان گەپ ئۇنى. نەچچە مىڭلىغان ئادەم نېمىدىن يانىدۇ؟ ئادەم ئۆلتۈرۈشتىن يانىدۇ. نەچچە مىڭلىغان ئادەم ئادەم ئۆلتۈرۈشتىن يانىدۇ. ئۆلتۈرۈشنى نىيەت قىلغانلار ئۆلتۈرۈشتىن يانىدۇ. مانا ئۆز كۆزى بىلەن كۆرگەندىن كېيىن، مۇشۇنىڭ بىلەن بىر ئادەمنىڭ ئۆلۈشى بەدىلىگە نەچچە مىڭلىغان جان نېمە؟ ئۆلتۈرۈلۈشتىن ساقلىنىپ قالىدۇ، قۇتۇلۇپ قالىدۇ. بىر ئادەمنى ئۆلتۈرۈۋەتسىمۇ ئۆلتۈرۈلىدۇ ئۇ. ئۆلتۈرۈۋەتسە، ئۆلتۈرگەن ئادەم ئۆلتۈرۈلگۈچە ئۆلىدۇ. ئۆلتۈرگۈچىمۇ قىساس قىلىنىپ ئۆلىدۇ. ئىككى ئادەم ئۆلىدۇ ئەمما. ئەگەر ئۆلتۈرۈشتىن قورقۇپ ساقلانسىچۇ؟ قىساستىن قورقۇپ ساقلانسىچۇ؟ ئىككىنچىسى ھايات قالدى. پۈتۈن ئادەم ھايات قالدى دېگەن گەپ. شۇڭا بۇ ئايەتنىڭ مەنىسى مۇشۇ. ولكم في القصاص حياة دېگەن گەپ. سىلەر ئۈچۈن قىساستا ئاجايىپ كاتتا بىر ھاياتلىق باردۇر. يا أولي الألباب، ئەي ئەقىل ئىگىلىرى، كاللاڭنى ئىشلىتىپ بېقىڭلار. يا أولي الألباب دېگەن ذوي العقول، ئەي ئەقىل ئىگىلىرى. نېمىشقا دېسە، لأن القاتل، چۈنكى قاتىل، إذا علم أنه يقتل، ئۇ قاتىلنىڭ ئادەم ئۆلتۈرسە ئۆلتۈرۈلىدىغانلىقىنى بىلسە، ارتدع دېگەن گەپ، ئادەم ئۆلتۈرۈشتىن يانىدۇ. فأحيا نفسه، ئۆزىنى ھايات قىلغان بولدى. ومن أراد قتله، ۋە ئۆلتۈرمەكچى بولغان ئادەمنىمۇ نېمە قىلغان بولدى؟ ھايات قىلغان بولدى. يەنى قاتىل قىساستىن قورقۇپ، ئادەم ئۆلتۈرۈشتىن يانسا، ئۆزىنىمۇ ھايات قىلغان بولدى ۋە ئۆلتۈرمەكچى بولغان ئادىمىنىمۇ ھايات قىلغان بولدى. ئىككى ھاياتلىق بار دېگەن گەپ ھازىر. بىر قاتىل قىساستىن قورقۇپ. مۇشۇنى قاتىلنىڭ ئادەم ئۆلتۈرۈشتىن ياندۇرغىنى نېمە؟ قىساس. مەن مانا ئۆلتۈرسەم، مېنى شەرىئەت مېنى ئۆلتۈردى قىساس قىلىپ دېگەن شۇ قىساس، ئىنتىقامنىڭ ئۆزى نېمىنى، قاتىلنى ئادەم ئۆلتۈرۈشتىن نېمە؟ ياندۇرىدۇ. شۇ سەۋەبتىن، فشرع لعلكم تتقون القتل مخافة القود. شۇ سەۋەبتىن سىلەرنىڭكى قىساستىن، قىساس قىلىنىشتىن قورقۇپ، ئادەم ئۆلتۈرۈشۈڭلاردىن ساقلىنىشىڭلار ئۈچۈن، ئادەم ئۆلتۈرۈشۈڭلاردىن ساقلانسۇن دەپ، فشرع دېگەن گەپ. نېمە؟ قىساس ھۆكمى ئوتتۇرىغا قويۇلدى، شەرىئەتتە ئوتتۇرىغا قويۇلدى دەۋاتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.